ህያብ ዴሊቨሪ ውራት አማዊልና ስተፈላል ዩናይትድ ሰርፕራይዝ ፓኬጃት አዲስ አበባ አንት ነበር አፍቃሪኩም ከቡን ከተብትኩምን ዘመድኩም ናይፈርኩምን ናይፈትወትኩምን መግለጺ ህያባት ዝና ሰርፕራይዝ እንደብራልኩም ተዳሊና ለና ከመሆን አሙል ዓለም ንትነብሩ ውራት አማዊልና ስደሊዎ ባህላው ቁዳውንትን ቅመማ አማማትን በሐጽር ጊዜ ናዘለኩ ማህድን ቦታን ዴሊቨር እንደብራልኩም ተዳሊና ለና ንዝበ ለጸሐበሪታ በተፍታህት ያለው ስልኪ በዋትስአፕ ኢሞ ሜሴንጀር ቴክስት ዘምግባር ወይ ከሜሴጅ ከመጽሐፍ ኮንታክት ግበሩና ህያብ ዴሊቨሪ ንጓል ንስተይቲ ቅድመ መምርሓውኩም ክትሓትዋ ዘለኩም ወሰንቲ ወሰንቲ ዝኾኑ ሕቶታት ይሕዘርኩም ቀሪበ ምክንያቱ ኣብ ሓዳር ምስኣትኻ ከምዚ ኮይኑ ከምዝተፈጢሩ ከምዚ ኮይኑ ከምዚ ገይራህኒ ከምዚ መጀመርያ ዝነበረኒ ከምዘይነበረን ገሊልኩም ብዙሕ ነገር ኢኹም ትጋጨው ማለት እዩ ታጓልውን ሓዳር ምስኣትወት ንዓኹም ዘለዋ ኤክስፔክቴሽን ንዓኹም ዘለዋ ነገር ኩሉ በቃ ብጣዕሚ ኣብ ሓዳር ምስኣትኩም ዓበይቲ ፀገማት ካብ ዝኾኑ ምክንያት ቅድሚ ሓዳር ስለዘይ ትፋለጡ እዩ ማለት ትፋለጡ ይመስለኩም ትዕልሉ ትጫወቱ ትፋቐሩ ግን ሓደ ሓደ ሜይን ዝኾኑ ሕቶታት ኣለዉ ሜይን ዝኾኑ ሜይን በቃ ኣሰብ ምስታ መፃምድኹም ንክትነብሩ ነዊሕ ግዜ ንክትነብሩ ክምለሱልኩም ዘለዎም ሕቶታት ማለት እዩ ስለዚ እዞም ጠቐምቲ ዝኾኑ ሕቶታት ይክነግረኩም ማለት ኢሎም ዓንቲ ክቡራት ተኸታተልተይ ክሳዕ ንፍፅምታ ፅኒኢልኩም ክትከታተሉኒ ብክብሪ ምትሕትና ንዕድመኩም ሃገርና ንፅና እቲ ቀዳማይ ጓል ኣንስተይቲ ክትሓትዋ ዘለኩም ሕቶ ቀዳማይን ወሳንን ሕቶ እንታይ እዩ ቅድሚ ምርዓወኩም ኤክስፔክቴሽና እንታይ እዩ ካባኻ ኣብ ሓዳር እንታይ እያ ኤክስፔክት ትገብር እዚ እቲ መጀመርያ ክትፈልጦ ዘለካ ነገር እዩ ምክንያቱ ብዙሕ ግዜ ብዙሓት ፍቁራት ንኸውን ንፋቶ ገለ እሞ ኤክስፔክት ንገብሮም ነገራት ኣለው ግን እቶም ንሕና ኤክስፔክት ንገብሮም ነገራት ወይ ከዓ ትፅቢታ እንታይ እዩ ንፅበዮም ነገራት እንታይ ይኾኑ ኣብቲ ሰብ ዘየ ኣለው ክኾኑ ይኽእሉ ግን ናይ ባዕልና ድሪም ኣሎ ሓቂ ኢማጂኔሽን ሕዚ ሓደሓደ ግዜ ዝኾነት ጓል ኣፍቂርኩም ታጓልኩም ዓይነት ካራክተር ዘይክህልዎ ይኽእል እዩ ግን ኣጋጢምኩም ኣይፈልጡን ምስ ኣበቃ ሮማንስ ናይ ህንዲ ፊልም ኢኹም ትሰርሑ ንስኹም እዚ ናቶም ኢማጂኔሽን እዩ በር ሪያሊቲ ምሳ ትሕልፎዎ ግዜ ከምኡ ዘይክኸውን ይኽእል እዩ ወይ ቢ ንሳኹም ዓይነት ፍሌር ተገባብራ ወይ ከዓ ዓይነት ናይ ፍቕረ ገላልፃ ዘይክጥዕማ ይኽእል እዩ ወይ ከዓ በቃ ብጣዕሚ ፀጥ ዘለ ሰብ ክትኮን ትኽእል እያ ብቻ ግን ምስኣተኹም ኢማጂን ገይርኩም ዝነበርኩ ላይፍ ኣይትነብርዎን ግን ብዝኾነ ይኹም ስለተፍቅርዋ ሓልፉ ኢኹም እቲ ነገር ማለት እዩ ስለዚ እዛ ጓል ኣንስተይቲ ተን ደቂ ኣንስትዮ በተለይ ሓዳር ምስኣተዎ ኣምሳኹም ከይጠዓዓማ በቃ ብብዙሕ ነገር ክትጋጭው ካብ ዝገብረን ነገር እንታይ እዩ ኢማጂን ዝገብሮ ነገር ኣሎ ስለዚ ካብ ሰብኣይ ካባኻ ከም ወዲ እንታይ እያ ትፅቢታ ኣብ ሓዳር እንታይ እዩ ትፅቢታ ዝቐዳም ኣይክምለሰልካ ዘለዎ ነገር እዩ ከምኡውን ከዓ ብሓቂ ክትዘራርብዎም ዘለኩም ንሳውን ግልፂ ኮይና ክትዛረበካ ዕድል ክትባ ዘለካ ነገር እዩ ስለዚ እንታይ እዩ ትፅቢት ኣብ ሓዳር ዝብል ነገር ቀዲምኩም ክትፈልጡ ኣለኩም ምክንያቱ ንስኻ ንባዕልካ ትመዝን ማለት እዩ ናይ ሓቂ ኣነ ዝንሳ ኤክስፔክት ትገብሮ ዘላ ሕጂ ንኣብነት ቅልል ብዝበለ መንገዲ ክነግረኩም ንስኻ ሜቢ ትሕግዘካ ጓል ክደሊ ትኽእል እያ ሓምሳኻ ጎያ ንሳ ከዓ ሜቢ ኣብ ገዛ ኮይና ኩሉ ፕሮቫይድ ዝገብራ ሰብኣይ ክትደሊ ትኽእል እያ ስለዚ እዚ ነገር እዚ ክልትኹም ክትተሓሳስበ ኣለኩም ወይ ከዓ ንስኻ ገዛ ከፊላ ክትሰርሕ ወይ ከዓ ብቻ ግን ኤክስፔክቴሽና ንሳ እንታይ እዩ ዝብል ነገር ብደንቢ ክትፈልጦ ኣለካ ምክንያቱ ፀኒሓ ኤክስፔክት ዘይገበረቶ ነገር ክኸውን ከሎ ሓዳር ምስኣቶ እቲ ሓደ ናይ ምግጫው ምክንያት ስለ ዝኸውን ማለት እዩ እቲ ካልኣይ ከዓ ፆታዊ ዲሌታ ወይ ከዓ ደፊኒሽና እዩ እዚ ነገር እዚ ከም ሓበሻ ንሕና ሕጂ በ ኩሉ ነገር ከም ነብሩ እዩ ዝረአ በቃ ሕጂ ንኣብነት ኣነ ውን ሰብኣይ ንሰይትን ክህሉ ዘሎ ነገር ኢለ ከምር ከለኹ ከም ነብሩ ትርእይዎ ብዙሓት ሰባት ኣለኹም ግን ክነግረኩም ፍትዋተይ ነብሩ ካሊእ እዩ ነብሩ ፖርኒ ምምሃር ከም ፖርኒ ተምሂረኩም ገለ እያ ወይ ከዓ ናብኡ ዝዕድመኩም ነገር ተምሂረኩም እያ ነብሩ ክትብልዎ ትኽእሉ ኢኹም ግን ሪያሊቲ ተሓቂ ክንፈልጡ ኣለና እንታይ ዝበሃል ፍልጠት ኩሉ ግዜ ነፃ እዩ ዘውፀአና ሓራ እዩ ዘውፀአና ማለት ስለዚ ስለ ኩሉ ነገር ምፍላጥ ብጣዕሚ ፅቡቅ እዩ ማለት እዩ ስለዚ ስለ ፆታዊ ኢንተረስታ ወይ ከዓ ድሌታ ካብ ሰብኣይ እንታይ እያ ትደሊ ዝብል ነገር እውን ብጣዕሚ ክትፈልጥዎ ዘለኩም ነገር እዩ ኣብ ሓዳር ምስኣተኹም ሜቢ ትራዲሽናል እንተኮይና ኩሉ ነገር ትራዲሽናል እትደሊ ጓል እንተኮይና ብባህሊ ብታይ ዝበሃል ተፀበየ መልክዑ ንሳ ከዓ ከምኡ ዓይነት ነገር ዘይትደሊ ትኹን ካብ ውፅእ ዘለ ነገር ትደሊ ትኮይንካ ወይ ከዓ ንሳ ኤክስትሪም ነገር ትደሊ እንተኮይና እዚ ነገራት እዚ ፀኒሕኩም ሓዳር ምስኣተኹም ምክንያቱ ያው ሜቢ ሓደሓደ ይኹም ጀሚርኩም ክትኣት ትኽእሉ ይኹም ግን ኣነ ከምኣነ ቅድሚ መርዓ ኣይመክርን ብዙሕ ንፋስ ስለ ዘእቱ ማለት እዩ ስለዚ እዚ ነገር እዚ ድሌታታ ክትፈልጥዎ ኣለኩም ክትሓትዎ ኣለኩም ምክንያቱ ንስኻ ናይ ሓቂ ምስታ ጓል እዚኣ ፍሉይ ትገብር ዲኻ ዝብል ነገር እዚ እውን ክትዘራረብሉ ዘለኩምን ሸፋፊንኩም ክትሓልፉ ዘይኮነስ ግልፂ ኮንኩም ክትዘራረብሉ ዘለኩም ነገር እዩ ወይ ከዓ ምናልባት ሕማም ታሃልዩዋ ከምዚ ዓይነት ፀገማት ታሃልዮም ዋኑ እዚኦም መጀመርያ ምፍትሕ ክትገብርሎም ዘለኩም ነገራት ስለዝኾኑ ስለዚ እውን ብጣዕሚ ወሳኒ ዝኾነ ቶፒክን ክትዘራረብሉ ዘለኩም ቶፒክን እዩ ካብቲ ሳልሳይ ከዓ እንታይ እዩ ፀገማት ክፍጠሩ ከለው ትፈትሕሉ መንገዲ እንታይ ክኸውን ኣለዎ እዚ እውን ቅድሚ ምርዓ ክትዘራረብሉ ዘለኩም መንገዲ እዩ ምክንያቱ ብዙሕ ግዜ ፀገማት ክፍጠሩ ከለው ብከመይ መንገዲ ኢኹም ክትፈትሑ ዘለኩም ሳልሳይ ሰብ ተእትው ትኾንኩም ወይ ኣዲኣ ተእቱ ተኮይና ናብቲ ፀገምኩም ወይ ኣሕዋታት ተእቱ ተኮይና
إذا بتعم خبيت زوانة تجمعي إذا لي زوانة تجمعاتك في الطرق كلو أنا ساون تدفيع خان ساون تدفيع ما جب مرة خلتيهم تزراريكم كتفتحوا لكم كأغا كم كان أيام معرض قتوس وزر لكم بيت دنت عيو مهنا تبزح كذي نفس هالساعة وجن قتوس توك لكم تبعسي وين محاز آخر رحت زارك كلا تام حاز أبا أبا سيد ويقعدهم بيت سوا فاميليا بقى سيد بتشاس للسمع زر لو بتعم السوالف سوا تزي كوينهم تنات سيد سمعهم نعاجج جورو خايت سأل أخاك دفيو خم زعين دفيت الجور له اليوم مالتيو مخني عطوت present وينو كتيهم مستقبل خسائر تعيزه لا تقول دازل خبا سائر كات عيزه لا تلاقي فولت مالتيو سلزي انت عينت مفتحي ويك عصولش نيو بعست تفتي رمانجهم ويك عم كجات كفتر كله خم سبات مفتحي لا تحسو نجار انت مهان وزيون كن مرعى كتب بحر ولا زل لكم نجار يك تحت هذا لك نجار أو عب ما صلت رب عين تأيو مس جنزب ويك عجنزب أتحز عميت ده انت أيو بتعمل إيجاري لايف فوتو ويك عم تفقط فوتو قلية ويك عصريها بمقطع بتأمن ببرنامج تنبر سويا ويك أحد حدا سبق أباي نيتشر سبقنا سبق ولا just life is short حذق ولا علينا حسيت لنا سبقنا برا اللي ده حصل له هذا حدا سبق عب ببرنامج من راح سبق لهم على تسلزي جنزة قطع أمامي تدا خم أيوم ساعتكم كوحدار بخم أيهم نبرهم كنت مرحزة لكم كم أيهم جنزة لكم كنت حزة لكم ما نعدو تخلي بتعمل تجمعي أو حدار ساعتكم تجمع زخون ويك عقد جت سفتر بتعمل جوات سفتر عبي زخون تجمع أنت أيو جنزة هذا بتعمل تخلي خون تحرك عسره كيف كل وقت إيدل معلش لازم زوم نجاراتياتهم يسوق هي ديفرنس خلي خلي خلها حديث خون يعني قاعدين توم تجمعاتهم في العلاية ما حركم زلكم يجيكم كتتصوم زلكم بخمي عينات ميت ديهم قط علي نبرهم اللي وتكم كتمرح زلكم بقى خمي يخون إيفن سلا أكاونتهم جوينت أكاونت ديهم كتجورو حد أكاونت ديهم كتجورو هم زين زيتن كمي كل نجار كمي هم برنامج لايف كتمرح زنجار زون كرم مرعى جديتا قد الزرارو زلكم من قديم هنياتو بزح حساب زوم نجارات يوم ديسكاس كي جدار خي حسب يأثم أنا حدار لكم ساعات وقت أما عايز هنا تجمع في وقت في الطار ويك خمسة يفعلتي حسب معلتي من تين صارت فوضى حتى تكيرها حتى تكاد ديسكاس تغير كارل خز نجار زين كتفعلت غير معلت سلز جدا زيون كتحت وزن لكم نجاري معلتي كابو مطلع كع priority معلت قدام النت نمن من ياتب كفاميليان كحداران إذا خاب تعم ديسكاس كتقولوا لزر لكم نجاري إذا معلت نسخون نسخون من أنه مول بيت سوق فاميلي هو رأسي ويكعديه هو رأس أبوه هو رأس أيكون أنا كم كنت جبريت لأن عمو كنت فوتو معنا عمو كنت فوتو كأجن priority هجن أمنت بق أقدر في حدا عارك خمسة ولا تيل أمم حدا رادي أتقدر ما عارف عند زوم عارف قصة عن السلازي priority نيونت كل جزء قد ميعته هو بق أزي قدي تايو سواء نسيتك مرعوك لو أبوه من اليوم اللي قرفوك أو حدا أكاليم زخنو حدا يخطقون معطيو سلازم ساقه حدا سلازم هونات priority تقتل بذلو عن حدا رأي نزي يزيب تيلا هم يجيركم هم زناجر زي ديسكس كنت قرر لزل لكم من بيتا سوكا قدف يكونا نسخة وين ما مس بويك تكون تغير خمسة دي هابتا عم تتاوكا جن كل جزء أو حدا priority نسويتها نسوي كاني جن نتيوم تلع يوم قرفوهم كروت صمي يكونا سنعوم منتف كروميها جن كا قدام النتو كل جزء نمتعم الدخاي مالي سلازي أو حدارة priority نمان كتبالوان نمان يغتزيون كتزرارة ولزل لكم انك تحت هذا اللي كان حدوي مالي تقن قدف يوم من بيتسب كيم ساين باريكونا نقن آمنت حجنا حدار مساعتهم من البعض ناتا فاميلي أو حداركم مساخم كنورو قديتاته وينو ويك أحواتا ويقالة مالتي وي كم زخو خون كلو عند حرزهم سوات زيقاتهم نتناتكم relationships أقام زم زخوين أم نيونو يا priority بك أن سخاز خون كهون من بيت سويك على الليديات ولك ويس قديتها حدا رأيت الحين كم زعينة زنا جرزة بتعم sensitive issue مساعتا قابوز حسابي بك على الدي كم زين خمسي قديتها بك حدار حداريو سلازي متسألة أما بقاس من قرع زي كونس كن حد حدك زي مسناي سوي تغا فاميلي ويك عم سناي سوايكا فاميلي تترح حق زمرة تقلو كي زي اللو يقع باباون داريخ حالي خاتت تنبر مالتي سلازي نيون ويا priority tip زي ونك قدام ماين كتو وقت ما خروا لو لكم من كيزي طب ما تصالك عن تأيو قول عود كن دقيقة اختولت تدالي كأوخ اختولت تدالي ديا زبل نجارزون ما عسك أخت ولا تدالي زنجارزون بتعمه تماهر ولا لكم بس حق زي زنجارز السمع عن طاي هوني مسلكم يمرعوا جل جل مولك كم استمرعوا كل مرعوا كلو ما دحان أنا سكسع زدالي بينك مرعي ولد عيد لنت ولو ما عرفتي يسوق كي جلي بلا مجمع رافور هينو كاوت أني حقن تزي ولد كيلو يبقى صعب يزهون تجمع في الترمانة نسخة عن طاي بلانكا هجنا عم نتنساد حرحموش عمتي ولد زدالي تيلات كا جناح مرعو كلهم نسها عن متى يدعن مرعو لأن أنا جنا عمتي هن ولد زدالي تيل كا يوم تنا أسا تتسأو وما لا تنسى حموش عمتي لا نسها كل تعم حد عمتي الكا تعرف تعمت فرق عند كور ولا هم ما لا تسمع مع لهم ما خلق يركم سلازي إذا يوم تعمو سان نقدر تزي كون نشوف شيء في زكاس لا تفكر أصلا كم يقولون دحام قالت بلامو سأني حاناي بأسي نعيشو مال عدد خوون نجار سلاز خوان إذا نجار زون حكي حسبكم قال كي تعطوا نعاون مع عسك تقبر كم تدلق حتى وازل لكم والثاني ناي ريليشنشيب حتى يو أطنا يمود أتخذ حتى وازل لكم
حتى حتی مجموعه حتی کمی خواهم تا اکسپکت تجبر حتی کمی هم نسخه خواه آرگز آن تا اکسپکت تجبر زرگات حتی لکه سر قدرت تعاویه خونی خیلی سر فینانشال سپورت سر زمانی هون نگر خواه آن تا کت بله کان تا خبری لیلا نحداره تداله از لازم کات نمودات حتی یو مالتی فتوات خدعتلتی از بتعمی سیریس خوانه سیریس خوانه نگری بزحت سواد آو حدار مساعت و بتلی ولو ابزارم کزی بتعمی فتح سوس خزرلو بتعمی مگجات سوس خزرلو فتح حسب نورمالیز مسلو خمس خم کنن قیر بیکا دوره خالی جاکت قیر کمیز مسلو گنای کنن مساعت خیفتی ود بتعمی ود کازح مسوس وز بزح نگری سایکولوژیکالی اکونومیکالی ایموشنالی دایمیج زگفر کاملاً تیم از مالت بگن زوکا به تحساس و خب خون نگری زود اکا سلزی خم زعینت جامات کرد مفتارم زن فتو تاتیوم کد حتی کمالتی فتو هت خدات تلی کمون زب ویدیو زی تعمیر کم تحساس و محزخم متعم دخم نحدر محزخم فتوی خم فتوی کمال وار کد کنترل نحدر ریدی نخون زلوا سواد تحلیم که از نگری خد لخو لامی حتی کمالتی مخنات فتو هت خدات تلی انتهای مثل کم حدر انا قرآن من محرک جمرین حدر ریدی تون سواد گن حدر سب کلیلی مصرو مالت بزیف التأصیل کازو تو گن سب تماهیروی نحدر کاتو زلوس ل حدر وی کاسل میرج ک محرم زلوا نگرات لوا مجموعه مالتی گن زوم نگرات سیم کان ممهر قال عدل تزيره من احنا مست زلنا نا نا گن زب استاتس کونی خلیو زلنا عدی بچا گن زی کم بچاشو نا خلیو گن تن عصا گن زوم نگرات سیم تحتاتی نان تقوال تعدل خواه کن سعات عدلی اکسپیکتیشن آن من تحت مرعو کازل لب تلیز و سان حتیو من تحت حدر تقبر من تحت مرعو سینا زوم نگرات سیاتم نگرات سیاتم دعاب حسی کم لام قطعتو زل لکم نگرات یوم مالتی قرار تقطع تلتیس لازم زول کم نفتو تخم شیر کار وام لایک کم کشور لام کم نخیت وسو سرت کتعتو ل محبیر کم سرت سان حکم بدعم تین کیو دگی میدم سگنا کم کامون بگل اخترق من ترالیم اینستاگرامی مسرت تقریتی زل کم زمستی وزل لام صحف فلوکت گورنی حتی کم مالتی سس